ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇھ. فېيسبۇكتىكى قەدىرلىك قېرىنداشلار، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدىكى قۇرئان سۈرىنىڭ كىملىكىنى بىز بىلەن بىرگە ئۆگىنىۋاتقان دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق قېرىنداشلارغا ئاللاھنىڭ گۈزەل سالامى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇھ. ھەممىڭلارنىڭ شۇ ۋاقتى ۋە بۇندىن كېيىنكى ۋاقىتلىرى، ئۆمرۈڭلارنىڭ ئاخىرىغىچە ئەڭ گۈزەل ۋاقىتلارنى ئۆتكۈزۈپ، قىيامەتتە شۇ گۈزەل ئۆتكۈزگەن ۋاقىتلىرىڭلارنىڭ ئەجرى مۇكاپاتىدا ئەڭ كاتتا جەننەتلەرگە ۋەسىلە بولۇشىنى تىلەيمەن. بۇنىڭ ئالدىدىمۇ بىز ئۆگىنىپ ئۆتكەندەك، بۇ قۇرئان سۈرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابنى قېرىنداشلار بىلەن بىرگە فېيسبۇكتا بىر دەرس قىلىپ، بىرلىكتە ئۆگىنىپ ماڭغان. بۈگۈنمۇ مەن ئەنقەرەدىكى ئىككىنچى كۈنۈم، ئىنشائاللا. ياپونچە سەۋىيە ئىمتىھانىمنى بېرىپ، ئىككىنچى دەرىجە، يەنى N2 دېگەن ئىككىنچى دەرىجە ئىمتىھانىمنى بېرىپ چىقتىم. ئەنقەرەدىكى قېرىنداشلار بىلەن ئولتۇرۇپ پاراڭلىشىپ، بۇ يەردىكى دوستلىرىمنى ئىزدەپ، ئاخىرى يەنە بىر دوستۇمنىڭ ئۆيىگە بىرگە يېنىپ كەلدىم. ئەلھەمدۇلىللا. شۇڭا بۈگۈنلۈك قىلىدىغان دەرسنى ئەتىگەن قىلالمىغان باشقا سەۋەبلەر بىلەن. شۇڭلاشقا ھازىر كەچ بولسىمۇ، سىلەر بىلەن بۇ دەرسنى بىرگە ئۆگىنىشنى داۋاملاشتۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. بەك جىق مەزمۇن ئەمەس. بىر ئىككى بەتلىك مەزمۇنكەن، بۇمۇ ناھايىتى تېز تۈگەپ كېتىدۇ، ئىنشائاللا. ھەممىمىزنىڭكى قەلبىنىڭكى قۇرئانغا، قۇرئاننىڭ بىزگە ئېچىلىشىنى، بىزنىڭ قەلبىمىزدە قۇرئاننىڭ فەتھ قىلىشىنى تىلەپ، دەرسنى باشلايمىز. 47-سۈرە نۇزۇل بولۇش تەرتىپى، نازىل بولۇش تەرتىپى بويىچە نەبە سۈرىسى. بۇ كىتابتا 215-بەت. بۇ كىتابنىڭكى PDF نۇسخىسى، تور كىتاب نۇسخىسى بىزنىڭكى تور كىتاب دەپ ئىزدىسەڭلار فېيسبۇكتىن تاپالايسىلەر شۇ يەردە. ياكى بولمىسا بىزنىڭكى yuzlen.net ياكى بولمىسا hayotkitabim.comغا كىرسەڭلار، ئۇ يەردىمۇ چۈشۈرەلەيسىلەر. بىزگە ئىمېيل يازساڭلار، بىزمۇ ئېۋەتىپ بېرەلەيمىز. بۇ كىتابنى سىناق نۇسخىسىدا بىر 20-30 پارچە باستۇرغان. بۇنى شۇ تەرجىمە قىلغان قېرىندىشىمىز ئەندەر قاراخانلى كىتابتا، نېمىدە؟ ئەندەر قاراخانلى قېرىندىشىمىز فېيسبۇكتا، ئەسلى باتۇر قاراخانلى ئىسمى. شۇ قېرىندىشىمىز تەرجىمە قىلغان مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابىگە ئاساسەن، بۇ نۇزۇل تەرتىپى بويىچە تەرتىپلەپ، مۇنداق ئىشلەپ چىقتۇق. بۇنىڭ شۇ بېسىلىشىغا ھېيت ئاخۇن فىنلاندىيەدىكى قېرىندىشىمىز شۇ ياردەم قىلغان. ئىنشاللا بۇ كىتابنىڭكى تەلەپلەر بولسا، بۇ كىتابنىڭكى رەسمىي نەشرىنى بىزنىڭ نەشرىياتتىن چىقىرارمىز. ئۇ چاغقىچە تور كىتاب، ئەپ كىتاب نۇسخىلىرىدىن پايدىلىنىپ تۇرساڭلار بولىدۇ. تۈنۈگۈن مائارىج سۈرىسى كۆرگەن، بۈگۈن نەبە سۈرىسى. سۈرە قەدىمىي مۇسھاپ، تەپسىر ۋە ھەدىس كىتابلىرىنىڭ كۆپىنچىسىدە نەبە ئىسمى بىلەن ئاتالغان. مەزكۇر سۈرىنىڭ ئىككىنچى ئايىتى تىلغا ئېلىنغان نەبە كەلىمىسى مۇھىم ۋە بۈيۈك خەۋەر مەنىسىنى بىلدۈرىدۇ. خەۋەر كەلىمىسىمۇ ئەرەبچە سۆز بولۇپ، بۇ ئىككى سۆز ئارىسىدىكى پەرق مۇنداق. خەۋەر كەلىمىسى مۇھىم بولسۇن، بولمىسۇن، ھەر خىل خەۋەرلەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ. نەبە كەلىمىسى پەقەت مۇھىم ۋە ئاڭلىغۇچىغا مۇناسىۋەتلىك بولغان، ئاڭلىغۇچىنى مەيدانىنى ئىپادىلەشكە، ئىنكاس بىلدۈرۈشكە مەجبۇر قىلىدىغان خەۋەرلەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ. بۇنىڭ سۈرىنىڭ ئىسمىنى مەيەگە يېزىپ قوياي دېگەنتىم. تامام. نەبە كەلىمىسى پەقەت مۇھىم ۋە ئاڭلىغۇچىغا مۇناسىۋەتلىك بولغان، ئاڭلىغۇچىنى مەيدانى ئىپادىلەشكە، ئىنكاس بىلدۈرۈشكە مەجبۇر قىلىدىغان خەۋەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ، دەپتۇ. سۈرە ئىسمى بولغان نەبە، ئەلۋەتتە، ئاخىرقى سائەت ھەقىقىتىنى بىلدۈرىدۇ. سۈرە بۇخارىي ۋە بەزى تەپسىرلەردە بىرىنچى ئايىتى بىلەن ئاتالغان، قۇرتۇبى سۈرەتۇ ئاممە دەپ ئاتىغان. نەبە ۋە نازىئات سۈرىلىرى مۇسھاپتا ۋە نازىل بولۇش تەرتىپىدە ئارقىمۇ ئارقا تىزىلغان. مەشھۇر بولغان قۇرئان سۈرىلىرىنىڭ نازىل بولۇش تەرتىپىدە مائارىج، نازىئات سۈرىلىرىنىڭ ئارىسىغا تىزىلغان. سۈرىدە مەزمۇن جەھەتتىن نازىل بولغان ۋاقتىغا مۇناسىۋەتلىك بىر يىپ ئۇچى يوق. ئەمما سۈرىنىڭ ئىنكار قىلغۇچىنىڭ دىققىتىنى تارتقان ئاخىرەتنى ئىنكار قىلىش ھەققىدىكى بايان بىلەن باشلىنىشى نازىل بولۇش مەزگىلى بىلەن مۇناسىۋەتلىك يىپ ئۇچى دەپ قارىساق خاتالاشمايمىز. نازىل بولۇش تەرتىپىگە ئاساسەن، سۈرىنىڭ رىسالەتنىڭ 7-يىلىدا نازىل بولغانلىقىنى ئېيتىشقا بولىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن بىر رىۋايەت بۇ قارىشىمىزنى كۈچلەندۈرىدۇ. قۇرەيشلەر ئولتۇرۇپ، نازىل بولغان قۇرئان ئايەتلىرى ھەققىدە مۇنازىرە قىلىشىۋاتاتتى. ئۇلارنىڭ ئىچىدە تەستىق قىلغانلارمۇ، يالغانغا چىقارغانلارمۇ چىقاتتى. مانا بۇ ۋاقىتتا بۇ سۈرە نازىل بولدى. سۈرىنىڭ ئاساسىي تېمىسى ئىنساننىڭ ئەبەدىي بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، ئىنساندا ھېساباتىنى بېرەلەيدىغان بىر ھاياتنى ياشىشى ئۈچۈن تىزگىنلەپ تۇرىدىغان جاۋابكارلىق ئاخىرەت ئېڭىنى شەكىللەندۈرۈشنى، بۇ ئارقىلىق ئىنساننى مەيلى سۆز ھەرىكىتى ياكى چۈشەنچىسى جەھەتتە بولسۇن، ئاخىرەتنى ئىنكار قىلماسلىق ھەققىدە ئاگاھلاندۇرۇشنى مەقسەت قىلغان. سۈرە قايتىدىن تىرىلىشقا مۇناسىۋەتلىك ئوبرازلىق بىر بالاغەت تىلى بىلەن باشلىنىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. عَمَّ يَتَسَاءَلُونَ، عَنِ النَّبَإِ الْعَظِيمِ، الَّذِي هُمْ فِيهِ مُخْتَلِفُونَ، كَلَّا سَيَعْلَمُونَ، ثُمَّ كَلَّا سَيَعْلَمُونَ. سەدەقەللاھۇل ئەزىم. ئۆزئارا نېمە توغرىلىق سۆز سورىشىۋاتىدۇ؟ ئۇ چوڭ ۋەقەنىڭ خەۋىرىنى سوراۋاتامدۇ؟ ئۇلار شۇ خەۋەر قىيامەت ھەققىدە باشقىچە ئويدا بولاۋاتىدۇ. ھەرگىز ئۇلار ئويلىغاندەك ئەمەس. كېلەچەكتە ھەقىقەتنى بىلىپ قالىدۇ. ھەرگىزمۇ ئۇلار ئويلىغاندەك ئەمەس. ئۇلار ھەقىقەتنى كەلگۈسىدە بىلىدۇ. بۇ ئايەتلەردىن كېيىن ئىنسانغا بېرىلگەن نېمەتلەر ئەسلىتىلىدۇ. ئۇيقۇڭلارنى ئۆلۈمنىڭ سىمۋولى قىلدۇق ۋە كۈندۈزنى ھاياتقا سىمۋول قىلدۇق دېگەن ئايەتلەر بۇ سۈرىدە ئورۇن ئالماقتا. سۈرىدە ئىلاھىي مۇكاپات ۋە جازا تەپسىلىي تەسۋىرلىنىدۇ. يەنى 21-ئايەتتىن 40-ئايەتكىچە بولغان ئارىلىقتىكى ئايەتلەر. بۇ بۆلەكتە كىشىگە قاتتىق تەسىر قىلىدىغان جەننەت ۋە جەھەننەم ھەققىدە تەسۋىرلەر بېرىلگەن بولۇپ، بۇ تەسۋىرلەرنىڭ ھەممىسى ئىلاھىي رەھمەتنىڭ بىر ئەسىرى. چۈنكى ۋەھىي پۇرسەت قولدىن كېتىشتىن بۇرۇن، خاتادىن قايتىشقا پۇرسەت بار ۋاقىتتا ئىنساننى ئەقلىي ھوشىنى تېپىشقا ۋە يارىتىلىش مەقسىتىگە يۈزلىنىشكە دەۋەت ئۈچۈن نازىل قىلىنغان. بۇ يەردىكى ۋەھىي دېگىنى شۇ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمدىن باشقا ۋەھىي يوق، يەنى. باتىنىي ۋەھىي، ئۇندىن كېيىن باشقا بىر نەرسە، ئىلھام بىلەن قىلىنغان ۋەھىي دەپ، ئۇ ۋەھىيلەر قانداقلا ۋەھىي بولسا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللاھتىن نازىل بولغان، ئۇ شۇ قۇرئاننىڭ ئىچىدە بار. قۇرئاننىڭ سىرتىدا، قۇرئاننىڭ سىرتىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەت قىلىنغان سۆزلەرنى، رىۋايەتلەرنى، ھەدىسلەرنى ۋەھىي دېمەيمىز، ئاللاھتىن كەلگەن دېمەيمىز. چۈنكى ئۇ ئاللاھتىن كەلگەن بولسا، قۇرئانى كەرىمدە بولاتتى ئۇچۇ. شۇڭا سۈرە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەت قىلىنغان دېيىلگەن گەپلەر قۇرئانغا قەتئىي خىلاپ كەلمەيدۇ. ئاللاھنىڭ رەسۇلى، ئاللاھنىڭ سۆزىگە، ئاللاھنىڭ كالامىغا قارشى ھېچقانداق گەپ قىلمايدۇ. شۇڭلاشقا بۇ نۇقتا ئېنىق بولۇشى كېرەك. زالىكەل كىتابۇ لا رەيبە فىھى ھۇدەل لىل مۇتتەقىن. زالىكەل دېگەن يەردىكى ئەلىف لام مىم بار، پەقەتلا شۇ بىر كىتابنى، بىر نەرسىنى كۆرسىتىدۇ. ئۇ بولسىمۇ شۇ قۇرئانى كەرىم. ئۇ كىتابتا ھېچقانداق شەك شۈبھە يوقتۇر. ھۇدەل لىل مۇتتەقىن، مۇتتەقى كىشىلەر، يەنى قەلبىدە ئاللاھقا نىسبەتەن قورقۇنچىسى، سورۇملۇلۇق بىلىنچى، يەنى مەسئۇلىيەت تۇيغۇسى بولغان ئىنسانلارنى ياخشى يولغا باشلايدۇ. مەسئۇلىيەتسىز ئىنسانلارنى ياخشى يولغا باشلىيالمايدۇ. چۈنكى مەسئۇلىيەتسىز ئىنساننى ھېچكىمنىڭكى ھېچ نېمىنىڭكى ياخشى يولغا باشلاپ ماڭالىشى، بېشىدىن سۆرەپ ماڭالىشى مۇمكىن ئەمەس. ئاللا سۇبھانەھۇ تائالامۇ شۇ ئىزدىگەن ئادەمگە ھىدايەتنى شۇ سورۇنلۇق بىلىنچى بولغان، يەنى مەسئۇلىيەت تۇيغۇسى بولغان ئىنسانلارغا بۇ كىتاب، بۇ كىتاب، زالىكەل كىتاب، شۇ قۇرئانى كەرىم، ئاندىن كېيىن ئۇ ئۇلارنى توغرا يولغا باشلايدىغان، ھىدايەتكە باشلايدىغان كىتاب دەپ، شەك-شۈبھە بولمىغان كىتاب بۇ دەپچۇ ئاشۇنداق دېگەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرە ئىنكار قىلغان ھېساب كۈنى بىلەن يۈزلەشكەن بىر ئىنكارچىنىڭ پۇشايمانلىق چىقىپ تۇرىدىغان شۇ ئاچچىق نىداسى بىلەن ئاخىرلاشقان. يا لەيتەنى كۇنتۇ تۇرابا. سەدەقەللاھۇل ئەزىم. كاشكى مەن تۇپراق بولۇپ كەتكەن بولسامچۇ. يا لەيتەنى كۇنتۇ تۇرابا. ئەمدى قىيامەتتە بىز تۇپراق بولۇپ كەتكەن بولسامچۇ، ئىنسان بولمىغان بولسامچۇ، ئانداق قىلمىغان بولسامچۇ، مانداق قىلمىغان بولسامچۇ دېيىشتىن ساقلىنىش ئۈچۈن، قېرىنداشلار، ئەقلىمىزنى ئىشلىتىپ، ئاللا بىزگە بەرگەن ئەقىلنى ئىشلىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇشىمىز كېرەك. توختىماستىن ئوقۇشىمىز كېرەك. ئوقۇغان ئادەم بىر نەرسىنى چۈشىنىدۇ. بىر نەرسىنى چۈشەنمەي ئوقۇغان ئادەمنى ئوقۇدى دېمەيمىز. ئىنشائاللا، ئۇ توغرۇلۇق، شۇ باشتىكى ئوقۇش توغرۇلۇق دەرسلەرنى ئاڭلىساڭلار، تۇنجى قېتىم نازىل بولغان ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسان مىن ئەلەق دېگەن ئەلەق سۈرىسىدىن باشلاپ كۆرسەڭلار، قانداق ئوقۇشنى ئاللا شۇ يەردە بىزگە ئۆگىتىپ قويغان. شۇڭا قېرىنداشلار، ئوقۇش دېگەن ۋاقىتتا، شۇ ئوقۇش دېگەن گەپنى چۈشەنمەي كېتىۋاتىمىز بىزچۇ. مەسىلەن، بىر ئانىمىز ياكى دادىمىز بىزگە بىر خەت يازغان بولسا، ياكى بىز يېقىن كۆرگەن بىر قىز بالىغا ئاشىق بولۇپ قالدۇق، ياكى قىز بالىنىڭ مەشۇقى دەيلى. بىرسى خەت يازسا سىزگە يۈرەك سۆزلىرىنى يېزىپ، ئۇ خەتنى سىزگە ئېۋەتسە، ئۇندىن كېيىن سىز ئۇ خەتنى ئېچىپ، مۇنداقلا قارىسىڭىز، ئۇ يەردە سىز ئۇقمايدىغان بىر تىل بىلەن بىر نەرسە يېزىلغان بولسا، سىز ئۇنى قانداق ئوقۇيسىز؟ ئۇ بىر مەسىلە. ئەگەر ئاشۇ خەتنى سىزگە ئېۋەتكەن شۇ خەتنى سىز بۇنى چۈشىنىپ ئوقۇمىغان بولسىڭىز، مۇنداق بىر ئوقۇش بىلەنلا، كۆز يۈگۈرتۈش بىلەنلا بۇ چۈشىنىپ، چۈشەندى دېگىلى بولمايدۇ ياكى ھەرپ ھەجىلەپ قويۇش بىلەن، مەسىلەنچۇ. ئۇنى ئوقۇپ، مەزمۇنىنى نېمە دېمەكچى ئىكەنلىكىنى ئۇقمىغان بولسىڭىز، ئۇ ئوقۇدى سايلىنمايدۇ، ئوقۇدى دەپ سانالمايدۇ. شۇڭلاشقا ئوقۇش بەك مۇھىم، قېرىنداشلار. شۇڭا ئىقرادىن كېتىپ قېلىقلىق بىز مۇسۇلمانلارچۇ. باشقىلار ئىقرانىڭكى تەرىپىنى ياخشى بىلگەچكە، مېتودى ياخشىلاپ، ياخشى ئوقۇغاچقا بىزنى ئېشىپ كېتىگلىك. شۇڭا قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ تائالا ئىقرا دەپ باشلىغاچقا، بىز مۇشۇ ئىقرادىن باشلىمىساق، ھاياتىمىزنى يېڭىدىن بىر تاناپقا سالمىساق، ساتىۋېلىش نىيىتىمىز، بىزنىڭ بىردىنبىر نىيىتىمىز شۇ، مۇشۇ قۇرئانى كەرىم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەقىقىي سۈننىتى ئەگەشكەن ھالەتتە، بىز قۇرئانى كەرىمنى تېخىمۇ ياخشى ئېغىز چىشىمىز بىلەن چىشلەپ، چىڭ ئاللانىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلىپ، پارچىلانماي بىرلىكتە ماڭساق، ئىنشائاللا، جىق ئىشلار، جىق نەرسىلەر تۈزۈلۈپ كېتىدۇ دېگەن نىيەتتە، بۇنى سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمىز، جېنىم قېرىنداشلار. ئاندا بولسا، بارماق ئاينى كۆرسەتسە، ئايغا قارايمىز، بارماققا ئەمەس. شۇڭا بۇ يەردە ئاي توغرۇلۇق، يەنى قۇرئان توغرۇلۇق ئىزدىنەيلى دېدى شۇ. بىزدە خاتالىق بولۇشى مۇمكىن. بىز بىر ئىنسان، ئۇنداق بولغاچقا بىز خاتالىقتىن خالىي ئەمەس. ئەمما بىز نېمە دېمەكچى ئىكەنلىكىمىزنى چۈشەنسەڭلار، يەنى قۇرئان نېمە دېمەكچى، ئاللا نېمە دېمەكچى بۇ يەردە شۇ. شۇنى چۈشىنىپ، ئەمەل قىلىشقا تىرىشىپ، ھاياتىمىزنى شۇنىڭ سايىسى ئاستىدا، يەنى في ظلال القرآن دېگەن شۇ قۇرئاننىڭ سايىسى، باشقا بىر نەرسە ئەمەس ئەسلىچۇ. قۇرئاننىڭ سايىسىدا ھاياتىمىزنى، ئامانەت بولغان ھاياتىمىزنى تەسەددۇق قىلىشقا ئاللا ھەممىمىزنى نېسىپ قىلسۇن، جېنىم قېرىنداشلار. بۇنداق دېسەم، بۇ ئادەم كەچكىچە قۇرئانلا سۆزلەيدىكەن، باشقا گېپى، باشقا ئىشى يوق ئوخشايدىكەن دەپ قالماڭلار، باشقا ئىشىمىز بار. شۇڭا باشقا ئىشىمىزنى قىلغاچ، بۇ ئىشنى بىر كۆڭۈللۈك ئىچىمىزدىن كەلگەچكە، بۇنى بىر ھەرقايسىمىز ئورتاقلىشىش نىيىتىدە قىلىۋاتقان بىر ئىش. بۇنى باشقىچە ئويلىنىپ قالغانلار توغرا چۈشىنىپ قىلساڭلار بولىدۇ ئەمدى. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. ئەگەر بۇنى ياخشى كۆرگەن بولساڭلار، باشقا قېرىنداشلارغا پايلىشىپ، ئورتاقلىشىپ قويساڭلار بولىدۇ. ياپونىيەدىكى تىڭشاۋاتقان قېرىنداشلار، ئامېرىكىدىكى، ياۋروپادىكى، ئىستانبۇلدىكى ھەم باشقا يەردىكى، ئورتا ئاسىيادىكى، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىكى بارلىق قېرىنداشلار ھەممىسىگە ئاللانىڭ سالامى بولسۇن. ئىنشائاللا، بۇ قۇرئان تەكچىدە قالمايدۇ. ئىنشائاللا قولىمىزغا چىقىدۇ. ئوقۇيمىز، ئۆگىنىمىز، چۈشىنىمىز، ھاياتىمىزنى شۇنىڭ بىلەن نۇرلاندۇرىمىز. ئىنشائاللا تائالا ھەممىمىز باراۋەر بىرلىكتە. ئەسسالامۇ ئەلەيكۇم، بىلال نەبۇلسى قاردىشىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، بىلال نەبۇلسى، how are you? Thank you for watching our lecture. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.